سلام گلیں راج، شما چارگ ءَ منی یوٹیوب چینل NTK بلوچ ءَ۔ گلیں راج، مرچی ویڈیو تہا ما شمارا سرپدی دیں یک نوک بہندائیں گشندائی ءِ البم نمبر 1 ءِ سرا۔ مہروان چاروکاں، امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنے، یک لائکی کنگا بے حال نہ بے، پرچا کہ یک لائکی کنگا شما چنرا ہمارا باز دلبڈی رسی۔ بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، بلوچی زبان ءِ نوک بہندائیں گشندہ عبید دیدگ ءِ البم نمبر 1 ہمے زوتا عبید دیدگ ءِ جندے آفیشنل یوٹیوب چینل ءَ شمارا دست کپی و ندریں پہ استاد شاہد سمیر نام ءَ، البم ءِ نام نصیبہ جتگ۔ گلیں چاروکاں، سازندہ چو ایوڑا کہ میوزک سرا کار کتگ شاہد سمی ءَ، بینجو سرا بیزن بیزنجو ءَ، بانسری سرا خادم حسین ءَ، مکسنگ کتگ حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتگ SS اسٹوڈیو پسنی ءَ۔ گلیں چاروکاں، ٹوٹل سوت ہپتاں، پہلا سوت چو ایوڑا ہیں کہ بگوش شازی، امین صادق و طرز ہم امین صادق ئیگیں۔ دومی سوت چو ایوڑا ہیں کہ دل گوشی جنید عزیز، طرز حسین مولا بخش ئیگیں۔ سیمی سوت چو ایوڑا ہیں کہ دلانی شہرا ماجد جذبہ، طرز عبید دیدگ ئیگیں۔ چارمی سوت چو ایوڑا ہیں کہ بے وفا تہی سلیم ثابت ئیگیں و شاہد سمی طرزیں۔ پنچمی سوت چو ایوڑا ہیں کہ دیدگ چہ پیم میر عمر میر ئیگیں و طرز سمیر رحیم ئیگیں۔ ششمی سوت چو ایوڑا ہیں کہ مئے حالا وارث ہمراز ئیگیں و طرز عبید دیدگ ئیگیں۔ لاسٹ سوت بزاں کہ آخری سوت چو ایوڑا ہیں کہ چارے منارا بلوچی زبان ءِ نامداریں شاعر منیر مومن ئیگیں و طرز شاہد سمی ئیگیں۔ گلیں چاروکاں، نوک بہندائیں گشندہ ہم مئے وتی زبان ءِ گشندہ ہاں۔ بس مارا شمارا اشانا مئے شمئے سپورٹانی ضرورت ایں۔ سپورٹ الم بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمے سرا ببن ساحل و ساچان، بداریں وتی حیالا، اللہ ءِ میار۔